بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. الله سبحانه وتعالى فقادوك هنا الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى رمضان بتملكته ያዘጋጁት የሆነው ኪታባቸው መጃሊሱ ሸህር ረመዳን በመባል የሚታወቀው የኪታብ احكام الصيام والقيام والزكاه ስለ ረመዳንን በተመለከተ የተለያዩ ህግጋቶችን ያቀፈና ስለ ቂያም ስለ ተራዊህም እንዲሁ የሚዳስስ ዘካንን በተመለከተ እንዲሁም ይህን الشهر الفاضل ትልቅ ደረጃ ያለው የሆነን ረመዳን ጋር ትስስርነት ያላቸውን ነጥቦች ያካተተ የሆነውን ኪታብ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى يومية أو ليلية كرمضان كالو قناتوچنا ويم رمضان كالو ليلቶች ጋር ትስስርነት ያለው ሲሆን ይህ ኪታብ ረመዳን ከ30ዎቹ ቀናቶች ጋር አስተሳስረው የጻፉት የሆነውን ኪታብ በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ እናያለን ማለት ነው። ይህ ኪታብ መጃሊስ شهر رمضان ብለውታል። يعني المجلس الأول المجلس الثاني إيالا اسك ثلاثة درس يقتلان مالتنا رمضان لا مجمرة وكان لهولتنيا ولسوستنيا ولارتنيا ويالو يازدقات جتناونا إن ينبع الله سبحانه وتعالى فقد ألت بألت إيه الكتاب إن ملكة للمالتنا كتابه يالا تشوف سووج كتاب بمجلد ወይም ደግሞ ኪታቡ ይላልላችሁ ቪዲዮውን በመገልገል መከታተል ትችላላችሁ ማለት ነው። المجلس الأول የመጀመሪያው መጅሊስ ይላሉ። የመጀመሪያው ቦታ ረመዳንን አህካሞችንና እንዲሁም ሌሎች ነገር የሚዳስሱበት የሆነው መጅሊስ ማለት ነው። ያው ሆነ ቦታ ላይ ተቀምጠው ቦታቸው ላይ ተቀምጠው ያደረጉት ዳሰሳ ነውና المجلس الأول ይላሉ። مجالس يعني جمع مجالس المجلس جمع مجالس مات بوتاوش مالتنا مجلس ملو دغمو مفرد نو بوتا مالتنا المجلس الاول يمجمريو مجلس في فضل شهر رمضان لرمضان ور ترفات يميداسس يهونه نو مالتنا يمجمريو مجلس بوتا በቁጭ ብለው ከህዝቦች ጋራ ከተመሪዎቻቸው ጋራ ሲዳሰሱት ማለት ነው። የመጀመሪያው ረመዳን መጀመሪያ ላይ የዳሰሱት ምንድነው? فضل شهر رمضان የረመዳንን ትሩፋትን በተመለከተ ማለት ነው። ይሄ ወር ትልቅ ትሩፋት ያለው ወር ነው። ትልቅ ደረጃ ያለው ወር ነውና ይሄን በተመለከተ ይዳስሳሉ ማለት ነው። الحمد لله الذي انشأ وبرأ وخلق الماء والثرى وأبدع كل شيء وذرى لا يغيب عن بصره صغير النمل في الليل إذا سرى ولا يعزب عن علمه مثقال ذرة في الأرض ولا في السماء. شيخو عنده مالك جمروال الحمد لله هالو قال الله سبحانه وتعالى يقبال الذي يجتا أنشأ فطران يفتر له رجتا الله مسجنا يقبال وبرا أي بمعنى خلق مالتنا أنشأ فطران ياسجننا وبرا يفتر له نوجيتا فطران مالتنا وخلق الماء وهنم يفتر له نوجيتا الله مسجنا يقبو والثرى كأثر بتات يالون هلو الثرى بلو مالت كأثر بتات يالون هلو يفتر له نوجيتا الله مسجنا يقبو مالتنا الله سبحانه وتعالى خلق الماء وهن يفتر الله نو وها تلك تقام والثرى كأثر بتات يالون هلو يفتر له نوجيتا مسجنا يقبو وأبدع كل شيء هلو نجر
ያለ ምሳሌ የፈጠረ የሆነ ጌታ ይላል ምስጋና ይድረሰው وابدع كل شيء يعني على غير مثال سابق ማለት ነው ያለፈ የሆነ ምሳሌ ሳይኖር ሁሉ ነገር የፈጠረ የሆነው ጌታ አላህ ምስጋና ይገባው وابدع የፈጠረ የሆነ كل شيء ሁሉ ነገር ምንም አይነት ምሳሌ ሳይኖር ማለት ነው የሰው ልጆች አንድ ነገር ሲፈጥሩ ሌላ የሚኮርጁት ነገር ይኖራቸዋል የሚያዩት የሚኮርጁት ይኖራቸዋል ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ግን በዚህ መልኩ አይደለም ማለት ነው ምንም አይነት ምሳሌ ሳይኖረው ሁሉ ነገር የፈጠረ ለሆነው ጌታ አላህ ምስጋና ይገባው ወዘራ የሚለው አይ በተሁም ወከሰረሁም ቁጥራቸውን ያበዛ ለሆነው ጌታ ምንም አይነት ምሳሌ ሳይኖረው ፈጠራ ወዘራ ቁጥራቸውንም አበዛቸው የፍጥራኖቹን ማለት ነው ለዚህ ጌታ ምስጋና ይድረሰው لا يغيب ድብቅ አይደለም عن بصره ከአላህ Subhanahu Wa Ta'ala እይታ ድብቅ አይደለም صغير النمل በጣም ትንሽ የሆነችው ጉንዳን እንኳን ማለት ነው ከአላህ በصر ከአላህ እይታ ድብቅ አይደለችም في الليل በሌሊት ውስጥ إذا سرى በሚጓዝ ጊዜ ይሄ ትንሽ የሆነው ጉንዳን ድቅድቅ ባለ ጨለማ ሌሊት ሲጓዝ ከአላህ Subhanahu Wa Ta'ala እይታ ሊደበቅ አይችልም ይላል لا يغيب ድብቅ አይደለም عن بصره عن بصر الله ከአላህ Subhanahu Wa Ta'ala እይታ ከአላህ Subhanahu Wa Ta'ala አይን ድብቅ አይደለም صغير النمل ከጉንዳን በጣም ትንሽ የሆነችው ጉንዳን ማለት ነው في الليل በሌሊት ውስጥ إذا سرى በሚጓዝ ጊዜ ማለት ነው ولا يعزب አሁንም የሚርቅ አይደለም عن علمه ከአላህ Subhanahu Wa Ta'ala እውቀት የሚርቅ ድብቅ አይደለም مثقال ذرة ቅንጣት ታክል እንኳን ማለት ነው مثقال ذرة ቅንጣት ታክል እንኳን ከአላህ እውቀት የሚርቅና የሚደበቅ የሚሰወር ነገር የለም في الأرض بمدر مس ولا في السماء بسماء مس بسماء مس بمدر مس كالله سبحانه وتعالى أوقات مثقال ذرة كنت أتسكن يمدبكنا يمسور نجرم يلم له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى له يرسل الله سبحانه وتعالى بالشانو ما في السماوات وما في الأرض بسبع سمايات بمدر مستيالو هلو يا الله سبحانه وتعالى بالشانو وما بينهما بمكاكلاتشو يالو فطران يا الله سبحانه وتعالى بالشانو إلال الله أكبر له يرسو يا الله سبحانه وتعالى بالشانو ما في السماوات بسبع السماوات وستيالو هلو يا الله سبحانه وتعالى بالشانو وما في الأرض بمدر مستيالو يا الله سبحانه وتعالى بالشانو وما بينهما بسبع سماواتنا بمدر مكاكل يمجنوا يهونو فطرانوች በአጠቃላይ የአላህ Subhanahu Wa Ta'ala ንብረቶች ናቸው وما تحت الثرى ከአፈሩም በታች ያለው ሁሉ የአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው ይላል ሱብሃንአላህ ተመልከቱ እንግዲህ በሰባት ሰማያትም ውስጥ ያለው በምድርም ውስጥ ያለው በመካከላቸውም ያለው በአጠቃላይ በሰባት ሰማያትና በምድር መካከል ያለውም وما تحت الثرى ከአፈሩም በታች ያለው ሁሉ በአጠቃላይ የአላህ Subhanahu Wa Ta'ala ንብረት ነው ማለት ነው ስለዚህ የተቸገረ የሆነ ሰው ማንኛውም ሰው መጠየቅ ያለበት አላህ Subhanahu Wa Ta'ala ነው በሰባት ሰማያትም ውስጥ ያለው በምድርም ውስጥ ያለው በመካከላቸውም ያለው ከአፈር በታችም ያለው ሁሉ የአላህ Subhanahu Wa Ta'ala ንብረት ነው አላህ ነው መጠየቅ ያለብን ሌላ አካል በመጠየቅ ሽርክ ውስጥ መግባት መዘፈቅ የለብንም ከኢስላም ተስፈንጥረን መውጣት የለብንም ማለት ነው ባለ ንብረቱ አላህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ መጠየቅ አለብን وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى وإن تجهر سبحان الله شوه بتناجرم ይላል شوه بتناجرم ቀስ ብትልም ለጌታ ለአላህ Subhanahu Wa Ta'ala ሁለቱም እኩል ነው ለውጥ የለውም ነው ጮህ ተናገርክም ቀስ ብለህ ተናገርክም
الله سبحانه وتعالى ذن هلتم اكل لوت اللهم مالتنا وإن تجهر شوه بتناقرم بالقول بنقر شوه بتناقرم وإن تجهر بتشوهم بالقول بنقر بعد شوهم كسب له بتناقرم لا الله سبحانه وتعالى لوت اللهم هلتم اكل مالتنا فإنه يعلم السر وأخفى لمن الله سبحانه وتعالى يعلم السر مسترنا وأخفى دبك نجروت الهلو أنتقو يميوكي هنا جتانونا الله سبحانه وتعالى الله جل في علاه سر هنا مستر نجروتنم هنا وأخفى دبك نجروتنم أنتقو يميوكي هنا جتانونا شوها بتناقرم أسبله بتناقرم الله سبحانه وتعالى ذن لوت اللوم هلتم تمساساي نقرنو مالتنا هلتم تمساساينو لمن لا الله سبحانه وتعالى يمدبكنا يمسور نقر يلمنا مالتنا وإن تجهر شوه بتناقرم وإن تجهر بتشوه بالقول بنقر بتشوه بتناقر نعم عندهم أسبله بتناقر لجتاه لو يلم هلتم أكل تمساسينو مالتنو فإنه يعلم الله عز وجل يوقع لنا السر مستر يوقع لنا وأخفى دبك نقروتنم يوقع لنا الله سبحانه وتعالى الله لا إله إلا هو له الأسماء الحسنى الله بتشنيا ودر يلش بتشنيا يهونا أملاك مالك الله سبحانه وتعالى لا إله إلا هو كرسو وجه كالله سبحانه وتعالى وجه بحق يمن ملك أملاك بفتسم يلم الله سبحانه وتعالى بحق من ملكه الله عز وجل بتشنه لا إله يعني لا معبود حق إلا الله كالله سبحانه وتعالى وجه بحق من ملك أملاك الله له الأسماء الحسنى له الأسماء الحسنى لبسل الله سبحانه وتعالى ملكام يهونو سموت اللوت له الله اللوت الأسماء سموت اللوت الحسنى ملكام يهونو سموت الله سبحانه وتعالى اللوت خلق آدم فابتلاه الله سبحانه وتعالى خلق آدم فتراته فابتلاه كزم آدم فتناته ثم اجتباه كزم مرطاته فتاب عليه اللهم توباتهم تقبلاته وهذا قانون منجل مراته خلق الله آدم فتر فابتلاه فتناته مكراته ثم اجتباه كزم مرطاته فتاب عليه الله سبحانه وتعالى توباتهم تقبلاته وهذا قانون منجل مراته وبعث نوحا الله سبحانه وتعالى نوح ملاك فصنع الفلك مركبا وبعث الله سبحانه وتعالى لك نوح لكاته فصنع الزجاجو الفلك مركبا الزجاجو من صنع أي نوح عليه الصلاة والسلام نوح الزجاجو الفلك مركبا يمتم زجاج يهونتين مركبا الزجاجو بأمر الله بالله سبحانه وتعالى تعزل وجرى كذام فلكو مركبو ممزقزقنا مشكركر جمرة وبعث نوحا الله سبحانه وتعالى نوح لكاتو فصنع نوح الزجاجو الفلك مركبا مالتنا بأمر الله بالله سبحانه وتعالى تعزل وجرى كذام فلكو مركبو توازى تمزقزق ببحر الله مالتنا ونجى الخليل من النار الله سبحانه وتعالى نجى أترف آدانا الخليل خليل يا الله سبحانه وتعالى وداجي ونتن إبراهيم الله سبحانه وتعالى أترفاتشو من النار كسات أترفاتشو آداناتشو فصار هنا حرها يساتوا نبلباد بردا كزقزنا وسلاما متهنا عليه بإبراهيم لا يمالكنا الله سبحانه وتعالى نجى الخليل من النار إبراهيم كسات أترفاتشو أداناتشو فصار هنا حرها إبراهيم يتورور بات يتتقال بات يهونتشو يساتوا نبلبال هنا بردا كزقزنا وسلاما متهنا عليه بإبراهيم لا يمالكنا فاعتبروا بما جرى
በኢብራሂም ላይ በተከሰተው ክስተት اعتبار አድርጉ ትምህርት ውሰዱ በዚህ ተገሰጹ ማለት ነው فاعتبروا اعتبار አድርጉ ተማሩ بما جرى በተከሰተው ክስተት በኢብራሂም ላይ ማለት ነው وآتى موسى 9 آيات الله سبحانه وتعالى آتى ستة موسى لموسى ستة 9 آيات زتن تأمراتنا الله عز وجل ستاتشو فما ادكر فرعون ومرعوا فما ادكر أي فما إذ ذكر مالتنا التجسسا فرعون مجسس الشلم ومرعوا كلبت أمة متقطبنا من ملس الشلم مالتنا ارعوا بمعنى أي ما كف مالتنا وارتدع كلبت أمة مجسسنا من ملس الشلم فما ادكر موسى الله سبحانه وتعالى زتن تأمرات ستواتشو أتايتوات لا فرعون مالت فرعون جن فما ادكر مالت بمعنى أي ما ادكر مجسس الشلم فرعون مجسس الشلم ومرعوا كلبت أمة متقطب الشلم مالتنا وأيد عيسى بآيات تبهر الوراء وأيد الله سبحانه وتعالى أتنكر ويم أجز عيسى أجزته بآيات بتلاجو تأمراتات تبهروا الوراء يسول جوتين جرا يميقابلنا يميواللو بهونو تأمراتات عيسى نم أتنكراتشو أجزته الله سبحانه وتعالى وأيد الله أجز أتنكر عيسى بآيات بتلاجو تأمراتات مالتنا تبهروا أن ذا تأمراتات بمعنى تحيروا مالتنا يميواللنا جرا يميقابو يهونو الوراء أي الخلق مالتنا يسول جوتين فطرانوتين جرا يميقابو بهونو تأمراتات عيسى نم أتنكراتو وأنزل الكتاب الله سبحانه وتعالى قرآن أورده على محمد ومحمد عليه الصلاة والسلام لا أورده فيه بقرآن البينات قلت ونو قلت أنا قلت يسفر بس يهونا قرآن أورده وأنزل الكتاب على محمد فيه بوسط البينات قلت ونو مرجاوش قلت ونو أنكتوش يسفر بس يهونا والهدى كن يهونا من مريم يمجنبت سوى قرآن الله سبحانه وتعالى بنبي محمد عليه الصلاة والسلام لا أورده أحمده الله سبحانه وتعالى أمر بسؤال له إلى الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى على نعمه بتلايو تقاوته الله سبحانه وتعالى أمسجنا والله إلى التي إننا يا الله تقاوت لا تزال يما يوجد سوانو تترى أن يتبع بعضها بعضا مالته كفيلون يمكتلو سوان مالته الله سبحانه وتعالى በእኛ ላይ የሚውልልን ጸጋዎች በጣም በርካታዎች ናቸው ተጥራ ማለት يتبع بعضها بعضا ከፊሉን ጸጋ ሌላኛው ጸጋ የሚከተለው ሲሆን ማለት ነው አይቋረጥም የአላህ Subhanahu Wa Ta'ala ጸጋ በሰው ልጆች ላይ በተከታታይ ስለሆነ የሚዘንበው ማለት ነው ምናሉ أحمده على نعمه التي لا تزال የማይወገዱ በሆኑ ጸጋዎቹ ላይ አላህን አመሰግናለሁ ተጥራ የሚከታተሉ ከመሆን ማለት ነው وأصلي وأسلم على نبيه محمد المبعوث في أم القرى وأصلي وأسلم على نبيه الله سبحانه وتعالى بنبي محمد عليه الصلاة والسلام لي صلاة الناس سلام إن ورد الله نتيقى له وأصلي صلاة ورد له وأسلم سلام تما ورد له على نبيه بالله نبي لي محمد ويبالوت لي المبعوث يتلاكو به نسلي في أم القرى يكتموت هلو وانا مسرت الناس بهونتشو كتما لي مالتنا بمكة المكرمة أم القرى يكتموت هلو وانا الناس مسرت بهونتشو كتما لي يتلاكوت بهون نبي لي مالتنا صلى الله عليه وعلى صاحبه بساتورة يا الله سبحانه وتعالى صلاة ورد وعلى صاحبه ببلدرباتهم لا يورد في الغار والشوس بلدربا بهونوت مالتنا أبي بكر بساتهم أو بكرناتونا والشوس قدنيا بهونوت
በሳቸውም ላይ ይውረድ ማለት ነው وعلى صاحبه ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ባልደረባም ላይ ይውረድ في الغار ዋሻ ውስጥ ጓደኛ በሆኗቸው ማለት ነው አቢ በክርን አቡበከር ናቸውና ቢላ ሚራ يعني ቢላ ሸክን ያለምንም ጥርጥር ማለት ነው ያለምንም ጥርጥር ዋሻ ውስጥ ጓደኛ በነበሩት በአቡበከር ሲዲቅም ላይ የአላህ Subhanahu Wa Ta'ala ሰላም እንዲሁ ሶላትና ሰላም ይወረድባቸው ማለት ነው ቢላ ሚራ አይ ቢላ ሸክን አይ ቢላ ሚርየትን ማለት ነው ያለምንም ጥርጥር ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ዋሻው ጓደኛቸው የነበሩት አቡበከር ናቸውና ወደ መካ ለቀው ወደ መዲና በተሰደዱ ጊዜ ማለት ነው وعلى عمر بعمرም ላይ የአላህ Subhanahu Wa Ta'ala እንዲሁ ሶላት ይውረድ الملهمي في رأيه በግንዛቤያቸው ላይ አላህ ኢልሃምን የለገሰላቸውና የቸረላቸው የሆኑ ማለት ነው ሙልሃም ብሎ ማለት አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅን የሚያሳውቀው ማለት ነው في رأيه عمر ግንዛቤያቸው ላይ የሚናገሩት ነገር ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ያሳውቃቸው ነበር ብዙ ነገሮች ብዙ ሐሳቦችን አመንጭተው ያን የሚያጠናክር የሆነ የቁርአን አንቀጽ ይመጣ ነበር ማለት ነው وعلى عمر بعمرም ላይ እንዲሁ የአላህ ሶላትና ሰላም ይወረድ الملهمي ملهم የሆኑ ያሳወቃቸው የሆኑ አላህ في رأيه በሐሳባቸውና በግንዛቤያቸው ላይ ማለት ነው فهو عمر بنور الله بالله سبحانه وتعالى نور برهان يرى يملكته نبرا وعلى عثمان بعثمان لا عنده صلاة السلام يورد زوج ابنتيه የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የሁለት ሴቶቻቸው ባለቤት በነበሩት ማለት ነው وعلى عثمان زوج ابنتيه የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የሁለት ሴት ልጆቻቸው ባለቤት በሆኑት በዑስማን ላይ ይወረድ ما كان النبرم حديثا وري النبرم يفترى የሚቀጠፍ የሆነ ወሬ አልነበረም በትክክል ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ሁለት ልጆቻቸውን ድረዋቸዋልና ለነብዩ ማነው ለዑስማን ኢብኑ አፋን ረዲየላሁ ዐንሁ ማለት ነው ما كان አይደለም حديثا وري አይደለም يفترى የሚቀጠፍ የሆነ ወሬ አይደለም وعلى ابن عمه علي بحر العلوم وأسد الشراء وعلى ابن عمه بنبي عليه الصلاة والسلام أقوت لجلين صلاة الناس سلام يرد علي بل بمساوقت لي بحر العلوم لأوقات وقيانوس يهونو مالتنا لأوقات وقيانوس بهونوت لأوقات بحر بهونوت بعلي ملي صلاة الناس سلام يرد وأسد الشراء جدنا أنبسا بنبروت لي الشرمات بمعنى أي شجاع والجريء مالتنا دفارنا جدنا عنبسا بنبروت علي يملي صلاة السلام يورد مالنا وعلى بقية آله بالتزرزروت بلرتم نبي عليه الصلاة والسلام بيتسوت لي أمان بونس بيتسوت لي اللي صلاة السلام يورد وأصحابه بنبي عليه الصلاة والسلام بالدرباتهم وعلى بقية أصحابه مالتنا اللي هو يلتزرزروا بونس بنبي عليه الصلاة والسلام بالدرباتهم لي صلاة السلام يورد مالتنا آدم ملو ብቻውን ከመጣ በአጠቃላይ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አትባዖች ተከታዮችን ኢላ ቂያም ሰዓ ይመለከታል ነገር ግን ሌላ ከመጣ ግን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለምን በተከተሉ ሰዎች ላይ ኢላ የውምዲን የሚል ከመጣ አልሚለው አማኝ በሆኑት በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቤተሰቦች ላይ ብቻ ይገደባል ማለት ነው وعلى أصحابه إنهم بالتكسوت بنبي عليه الصلاة والسلام بالنجروات لي الذين النزيا انتشر فضلهم طرفاتاتشو يتزرقنا يتبتن يتسرج سيون في الوراء بقطران وسط مالتنا بسول جوش وسط يا نبي عليه الصلاة والسلام أمان يونو بسوتشاتشونا يا نبي عليه الصلاة والسلام بالدرباوش الذين النزيا انتشر مالك يتزرقنا يتبتن مالتنا فضلهم طرفاتاتشو يتزرقا سيون في الوراء بسول جوش وسط مالتنا بسول جوش وسط طرفاتاتشو تزرقتوال وسلم تسليما الله سبحانه وتعالى سلامنم يورد لنا إخواني لالو الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى إن إنما قبل تناقروا على من لالو إخواني ودموتي هو لالو لقد أظلنا شهر كريم وموسم عظيم
يعظم الله فيه الأجر ويجزل المواهب إخواني وندموتي هوي لقد أظلنا برقت بني لي عن جاب بنا اللالو شهر كريم الجيب بتام يتكبر يهونور بني لي عن جاب بنا اللالو أظلنا كلاي عند لا بني لي عن جاب اللالو شهر كريم يتكبر يهونور وموسم وقت مالو وقت بني لي عن جاب بنا عظيم سالق يهونور بني لي عن جاب بنا اللالو يعظم الله فيه الأجر الله سبحانه وتعالى بذه وقتنا خلق بهنا وقتنا يتكبر بهنا وروس الله يجز فلل يعظم الله سبحانه وتعالى يجز فل فيه بذه وروس الأجر لتولدوت يمي كفلات سو يهونا الكفية وقاملت ويجزلوا الله سبحانه وتعالى يبزلل المواهب ስጦታዎችንም የሚያበዛበት የሆነ ወር ነው አላህ Subhanahu Wa Ta'ala በዚህ በተከበረው ረመዳን ወርና ታላቅ በሆነው ወቅት መውሲም ማለት ወቅት ማለት ነው ወመውሲም عظيم ታላቅ የሆነ ወቅትም በእኛ ላይ አንዣቦብናል አሉ يعظم الله فيه በውስጡ አላህ ያገዝፋል الأجر ምንዳዎችን አሉ ويجزل الله يبذل المواهب ስጦታዎችን ለሰው ልጆች አላህ የሚሰጣቸው የሆኑ ስጦታዎችን የሚያበዛበት የሆነ ወር ነው ويفتح أبواب الخير فيه لكل راغب ويفتح الله سبحانه وتعالى يمكفتبت የሆነ ወር ነው أبواب الخير የخير በሮችን የሚከፍትበት ወቅት ነው فيه برمضان والوسطمان لكل راغب خير النجر لم يشاونا لم يفلقه كله مالتنا الله أكبر خير النجر لم يشاونا لم يفلقه كله الله عز وجل أبواب الخير يا خير بروتشن يمي كفتبت يهونا وقتنا رمضان بلو مالت إلى شهر الخيرات والبركات رمضان بلو مالت شهر الخيرات يا خيرات كله ورنو መልካም ስራዎች የሚሰሩበት ወር ነው والبركات በርካታ በረካዎችንም ያዘለና ያቀፈ የሆነ ወር ነው ረመዳን ብሎ ማለት ረመዳን ማለት الله عز وجل يفتح ابواب الخير فيه لكل راغب ፍላጎት ላለው ሰው ሁሉ الله سبحانه وتعالى የخير በሮችን የሚከፍትበት ወር ነው شهر الخيرات والبركات የበርካታ ኸይራቶችና የበርካታ በረካዎች ወርም ነው شهر المنح والهبات شهر المنح رمضان ብሎ ማለት የተለያዩ ስጦታዎች የሚሰጡበት የሆነ ወር ነው المنح جمع منحة أي عطية ማለት المنح جمع منحة منح يعني شهر المنح شهر العطايا ማለት الله سبحانه وتعالى لتولدوش يتلاقوا ستطاوتين يميساتبت ورنو والهبات يتلاقوا جباتاوت يتلاقوا ستطاوت يميساتبت يوانا ورنو شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان شهر رمضان يا رمضان ور الذي أنزل فيه القرآن قرآن يوردبت ورنو إلى الله سبحانه وتعالى رمضان የሚባለው ወር ቁርአን የሰው ልጆችን ከተለያየ ጨለማ ወደ ብርሃን የሚያወጣ የሆነው ቁርአን የሰው ልጆችን ከሳት ወደ ጀነት የሚመራ የሆነው ቁርአን ሽርክና ተውሂድን ሱናና ቢድዓን ሙንከርና ኸይርን በአጠቃላይ በጥርጥር አድርጎ ያስቀመጠ የሆነው ቁርአን النبي عليه الصلاة والسلام أمة إلى قيام الساعة يجعل الفسامي مكتتبت إلى الدرس من مريون القرآن مورد يجمروا رمضان والله سبحان الله شهر رمضان تلك درجة يلو مغنم يمي قلت مالتنا شهر رمضان يا رمضان ور الذي يانو أنزل فيه بوسو يوردبت يونو القرآن قرآن يوردبت يونو ورنو እንደሚታወቀው ቁርአን 23 ዓመት ነው ወርዶ የተጠናቀቀው ማለት ነው ግን መጀመሪያ መውረድ የጀመረው በረመዳን ውስጥ ነው ማለት ነው ሁደ للناس ለሰው ዘር መመሪያ የሆነው ቁርአን የወረደበት ወር ነው ማለት ነው ሁደ للناس هدى من الضلاله ለሰው ዘር ከጥመት ነዓም ወደ ቅን ወደ ሆነው መንገድ
የሚመራ የሆነው ቁርአን ለሰው ዘር መመሪያ የሆነው ቁርአን የወረደበት ወር ነው ረመዳን ብሎ ማለት ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ ወበይናትን ግልጽ አናቅጽ የሰፈሩበት የሆነው ቁርአንም የወረደበት የሆነ ወር ነው ይላል በይናት ማለት ግልጽ የሆኑ አንቀጾች የሰፈሩበት ማለት ነው ሁደ ሊናስ ለሰው ልጆች መመሪያ የሆነው ከጥመት ወደ ትክክለኛው መንገድ የሚመራቸው የሆነው ቁርአን የወረደበት ወር ነው ማለት ነው من الهدى والفرقان نعم وبينات قلت أنقذت يسفروا بت قرآن نو قلت يهونو أنقذت يسفروا بت يهونو قرآن يورد بت ورنو من الهدى والفرقان ونتلك حسد لمليت يميسكلوا يهونو مالتنا هدى انتيك لن يهونون ممريا إن والفرقان ونتلك حسد لمليت يميسكلوا يهونو قلت أنقذت يسفروا بتنا لسول جوج ለተውዘር ባጠቃላይ መመሪያ የሆነው ቁርአን የወረደበት ወር ነው ይላል ትልቅ ደረጃ እንዳለው ያሳያል ረመዳን ማለት ነው شهر محفوف سبحان الله شهر محفوف بالرحمة والمغفرة إيه رمضان بلو مالت شهر ورنو محفوف مالت يتكبب يهنا حف بالشيء بلل أي أحاط به مالتنا شهر محفوف يتكبب يهنا ورنو بالرحمة بإذنتنا والمغفرة بمهرة والعتق من النار كساد يسول جوتش نسعى بمدرك يتكبب يهنا ورنو إلى رمضان شهر محفوف يتكبب ورنو بالرحمة بإذنتنا والمغفرة بمغفرة بيكرتا مالتنا الله سبحانه وتعالى لسول جوتش يميزن البيت ورن الله سبحانه وتعالى لسول جوتش يكرتا يمين البيت ورن الله سبحانه وتعالى يسول جوتشن كسات نزقا يميوت أبت ورنو بذن يتكببنا ما ساتنا أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار أوله مجمرو رحمة رحمنات رمضان እንግዲህ ለሶስት እየከፈሉት ነው ይሄ ለሶስት መክፈል የሚባለው ነገር ረመዳንን በተመለከተ ይሄ ምንም አይነት መረጃ የለው ይሄ ዑለማዎች ምንም አይነት መረጃ የለውም ብለዋል በዙሪያ እንደ ሐዲስ ነው እየተባለ የሚነገረው ضعيف ነው መረጃ ሊሆን አይችልም ሼኹ ግን ምናሉ አወሉሁ ረህመቱን ረመዳን የመጀመሪያው ረህማ ነው አሉ ነዓም መጀመሪያው አስሮቹ የመጀመሪያዎቹ አስሮቹ ረህማ ናቸው በዝነት የተሞሉ ናቸው ማለታቸው ነው وأوسطه مكاكل لا يالو دقمو مغفراوች ናቸው ረመዳኑ መካከል ላይ ያሉ ደግሞ ምንድናቸው መግፊራዎች ናቸው እያሉ ነው የሰው ልጆች የሚማሩበት የመጀመሪያዎቹ አላህ በሰው ልጆች ላይ የሚያዝንባቸው ቀናቶች ናቸው ቀጣዮቹ አስሮቹ ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala የሰው ልጆችን የሚያዝንባቸው የሆኑ ቀናቶች ናቸው وآخره መጨረሻዎቹ ደግሞ عتق من النار ከሳት የሰው ልጆች ነፃ የሚወጡበት ነው ማለት ነው ከሳት ነፃ የሚወጡበት ነው ማለት ነው ይሄ ضعيف ነው የሚሉት እንደ ሐዲስ ተደርጎ ቀርቧል ተቀባይነት የለው ነው የሚሉት ተቀባይነት የለውም ضعيف ነው በዚህ መልክ መከፈል የለበትም ረመዳን በአጠቃላይ ነዓም የረህማም የመግፊራም እንዲሁም ደግሞ የሰው ልጆች ከሳት ነፃ የሚወጡበት ቀን ነው ስለዚህ ይሄ ሐዲስ ضعيف ነው ተቀባይነት የለውም ነው ሐዲሱ ተቀባይነት የለውም ضعيف ነው የሰው ልጆች ግን ይገለገሉታል أحاديث منتشرة لا تصح በሰው ልጆች ጋር የተዘረጉና የተረጩ የሆኑ ሐዲሶች የሰው ልጆች የሚገለገሏቸው የሆኑ አሉ ከነዛ ነው አንዱ ይሄ ማለት ነው በዙሪያ የመጣ ምንም ነገር የለም يعني هذا التقسيم لا دليل عليه ነው የሚሉት ይሄ መከፋፈል ረመዳን የመጀመሪያዎቹ አስሮቹን በዝነት አላህ የሰው ልጆችን የሚያዝንባቸው ናቸው ቀጣዮቹ አስሮቹ
የሚምርባቸው ናቸው መጨረሻዎቹ ደግሞ ከሳት ነፃ የሚያወጣባቸው ናቸው የሚለው ይሄ ምንም አይነት መረጃ የለውም ነው በዚህ መከፋፈል መረጃ የለውም በዙሪያ የመጣው ሐዲስ ضعيف ነው ተቀባይነት የለውም طيب اشتهرت بفضله الأخبار إلى الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى اشتهرت بفضله الأخبار رمضان تلك ትሩፋት ያለው ወር ለመሆኑ የመጡ ዜናዎች ሐዲሶች በጣም ዕውቅና ያላቸው ናቸው اشتهرت ዕውቅና አግኝተዋል አሉ ዕውቅና አግኝተዋል بفضله رمضان ትልቅ ወር ወይም ትልቅ ደረጃ ያለው ወር በመሆኑ الأخبار ሐዲሶች የመጡ የሆኑ ሐዲሶች ማለት ነው وتواترت فيه الآثار የተለያዩ አثاሮች የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ንግግሮች አሁንም ተዋቱር በሆነ መልክ መጥተዋል ተዋቱር ደረጃ የደረሱ የሆኑ ማለት ነው ተዋቱር የሚባል ሐዲስ ትልቅ ደረጃ ያለው ነው በርካታ ህዝብ ከበርካታ ህዝብ እየዘገበ የሚያስተላልፈው የሆነ ሐዲስ ተዋቱር ይባላል ማለት ነው አثاሮች በዛ መልክ መጥተዋል ففي الصحيحين عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال بخارينا مسلم يلا حديث أن أبي هريرة رضي الله عنه أبو هريرة يفترلفت وانا مالتنا أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملئتنا قال انده بلوان إذا جاء رمضان سمتا فتحت أبواب الجنة يجنة بروج يكفتالو إلى تملكت رمضان إيهو متا رمضان إيهو ዛሬ ባለንበት ወቅት ረመዳን ገብቷል ረመዳን አንድ ብሏል የጀነት በሮች ተከፍተዋል ማለት ነው ይሄ ሐዲስ የሚጠቁመው ይላሉ هذا يدل على انها كانت مغلقة ዝግ ነበረች መጀመሪያ ማለት ነው የጀነት በሮች መጀመሪያ ዝግ ነበሩ ረመዳን ሲመጣ ግን ይከፈታሉ ሱብሃንአላህ ما أعظم شأن رمضان يا رمضان الهنيتا من أجزفه سبحان الله يا رمضان درجان من أكبر ومن تلك أدرجون إذا جاء رمضان يمبا دور سمتا فتحت أبواب الجنة يا جنة بروج كلهم يا جنة بروج يكفتالو وغلقت يزقالو أبواب النار يسات بروج دقمو يزقالو يسات بروج كفتنا تشوم لكم كرمضان بسيط ክፍት ናቸው ማለት ነው ዛሂሩ ሐዲሱ የሚያመለክተው ይሄን ነው አብዋቡ النار ክፍት ናቸው ማለት ነው ረመዳን ሲመጣ ግን ይዘጋል የጀነት በሮች ደግሞ ከረመዳን ውጭ ዝግ ናቸው ማለት ነው ረመዳን ሲመጣ ግን የጀነት በሮች ይከፈታሉ ማለት ነው ሱብሃንአላህ وصفدت الشياطين ሰይጣናቶች ደግሞ ይቀፈደዳሉ ረመዳን ከመምጣቱ በፊት ሰይጣናቶች ክፍት ልክ ናቸው ማለት ነው ሰዎችን እንደፈለጉ ያጠማሉ ማለት ነው ነገር ግን ረመዳን ሲመጣ ሰይጣናቶች ይቀፈደዳሉ ማለት ነው وصفدت الشياطين ሰይጣናቶች ይቀፈደዳሉ ከረመዳን ውጭ ባለው ጊዜ የሰው ልጆችን እንደሚያጠሙት ሁሉ ረመዳን ሲመጣም በዛ መልክ ሰዎችን ማጥመም አይችሉም ማለት ነው እንደምናውቀው ሁላችንም ረመዳን ሲመጣ ሱብሃንአላህ ከረመዳን ውጭ ባሉት ቀናቶች መስጂድ ውስጥ የማይገባ ሰው መስጂድ ሲገባ ተመለከታለ ሱብሃንአላህ በቃ የተለያየ ኸይር ነገር በመስራት ሰዎች ሲሰማሩ ተመለከታለ ማለት ነው ይሄ ሁሉ ምንድነው ሰይጣናቶች ሰዎችን እንዴት እንደሚያጠሟቸው ለወንጀል እንዴት ወደ ወንጀል እንዴት ሰዎችን እንደሚያስከረክሯቸውና እንደሚነዷቸው እንደሚያጎሰብሷቸው ከዚህ እንረዳለን ማለት ነው ሁላችንም እናውቃለን ሴት ወንዱ ረመዳን ሲመጣ ሱብሃንአላህ ዒባዳ ለመስራት ፋጥቆ ይዘጋጃል ማለት ነው ኹራፋቱ ሁሉ ሳይቀር ሙስባሁን እየገደተ ልብሱን እየገደተ ጥምጣሙን ጥምጥም አድርጎ በመስጂድ ሲገባ ቁርአን ሲቀራ ትመለከተዋለህ ማለት ነው ይሄ ሰይጣኖች የሚቀፈደዱበትና የሚታሰሩበት የሆነ ወር ነው ማለት ነው وانما تفتح ابواب الجنه لله الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى وانما تفتح ابواب الجنه يجنة بروج يمكفتت في هذا الشهر بالزوروس يجنة بروج يمكفتت لكثرة الاعمال الصالحه ملكان سراوج
ስለሚበዙ መልካም ስራዎች ስለሚበዙ ነዓም በዚህ በተከበረው ወር ውስጥ የጀነት በሮች ይከፈታሉ አሉ ወተርጊበን للعاملين ስራ ለሚሰሩ ሰዎችም ተስፋ ለመስጠት ማለት ነው ስራ እንዲሰሩ ለመገፋፋት አላህ Subhanahu Wa Ta'ala የጀነት በሮች እንዲከፈቱ አድርጓል ማለት ወተርጊበን ተስፋ ለመስጠት ለመገፋፋት للعاملين ስራ የሚሰሩ ለሆኑ ሰዎች ማለት ነው ወተغلቁ ይዘጋሉ አብዋቡ النار የሳት በሮች ይዘጋሉ لقلة المعاصي ወንጀሎች ስለሚቀንሱ لقلة المعاصي ወንጀሎች ስለሚቀንሱ ተማን من اهل الايمان የኢማን ባለቤት ከሆኑ ሰዎች ማለት ነው ትክክለኛ ኢማን ያላቸው ሰዎች ወንጀል ይቀንሳሉ ወንጀላቸው ይቀንሳል በረመዳን ማለት ነው በረመዳን ይቀንሳል ሱብሃንአላህ وتغلق أبواب النيران لقلة المعاصي وانجلوش سلمي كنسو من أهل الإيمان يإيمان بالبيت كونو سواتنا وانجلوش يمي كنسو سمالتنا نعم وتصفد الشياطين سيطانوش يكفددالو بتلايو سنسلتوشنا بتلايو كاتيناوش يكفددالو يا الله سبحانه وتعالى دقاق قباريوشن كحق لما تممنا كخير نجر لما تجد أقوى ينوراتهم سيطانوش مالتنا يا الله دقاق قباريوشن بتملكتنا وتصفد الشياطين سيطاناتو يكفددالو فتغلو يكفددالو مالتنا أغلال كاتيناوش يدرقوا باتشوال مالتنا وتصفد الشياطين سيطاناتوش بسنسلة التاثرالو فتغلو سيطاناتوش بكاتيناوش التاثرالو تغلو يعني أغلال مالتهم بكاتيناوش التاثرالو فلا يخلصون أي درسهم إلى ما يخلصون ودم درسبت مالتنا إليه في غيره كرمضان وجه بالوقت ودم درسبت آلاما مدرسة أيتلهم رمضان سيمتا مالتنا الله أكبر رمضان سيمتا كرمضان وجه بالوجه ወራቶች አላማቸው ለማሳካት የሚደርሱበት አላቸው አላማ እዛ ላይ መድረስ አይችሉም ረመዳን ሲመጣ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንዲቀበሉ ስለሚያደርጋቸው ወደ አህለ ኢማን ነዓም ትክክለኛ ወደ ሆኑት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ባሪያዎች ከረመዳን ውጭ ባለው ወቅት የተለያየ ወንጀል እንዲሰሩ ሊያደርጓቸው ይችላል ግን ረመዳን ሲመጣ ግን ያን አላማቸውን ማሳካት እንዳይችሉ ይከፈደዳሉ ሰይጣናቶች ማለት ነው وروى الإمام أحمد عن أبي هريرة رضي الله عنه الإمام أحمد كأبو هريرة يذكروا في الحديث الملكة روى الإمام أحمد ذكروا عن أبي هريرة أبو هريرة وأبي بمدرك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا قال إني بالوالد أعطيت أمتي 5 خصال يعني أمة أمس بهري وجن تستوى إلى الملكين عليه الصلاة والسلام أعطيت أمتي أمة وجن تستوى 5 خصال أمس بهري وجن تستوى في رمضان برمضان مالتنا الله أكبر برمضان وجن أمس بهري وجن يعني أمة تستوى لم تعطهن أمة من الأمم قبلها كذلك أمة بفت ينبروا أموات يلتستواتشو يوانو أمس بهري وجن للي أموات تستوالات أعطيت أمتي 5 خصال بلو مالت بهري وجن مالتنا أمس نقروتين أمس بهري وجن تستوال في رمضان برمضان يعني أموات لم تعطهن إننين أمس نقروتين يلتستو سيوانو أمة هزبوت من الأمم كتلاجو هزبوت قبلها كذلك أمة بفت ينبروا هزبوت نعم يلتستواتشو يوانو أمس بهريوتين برمضان وسط يعني أمة تستوال أي حديث راسو يميتكمو مدينة رمضان تلك درجة لنو مالتنو عندي باند الملكتاتشو مالتنو عندنا يو خلوف فم الصائمين أطيب عند الله من ريح المسكين عندنا يو يمجمر يو من النو خلوف فم الصائمين طمنيا يهونسو يأفو طران مالتنو أطيب እጅግ በጣም ያማረና የተዋበ ነው عند الله سبحانه وتعالى ዘንድ من ريح المسك مسك ከሚባለው ሽቶ አይነት ማለት ነው ይሄ አንዱ ማለት አንድ ሰው ረመዳንን ሲጾም نعم ሆዱ ባዶ ሲሆን رائحة الفم
ካፍ የሚወጣው ጠረን ይቀየራል عند خروج المعدة من الطعام ሆድ ከምግብ ሲያገኝ نعم ይሄ ደግሞ ሰዎች ጋር مستقره የሆነ رائحة ነው ሽታው ሰዎች አይወዱትም ሰዎች በጣም ይከብዳቸዋል ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ግን من رائحة المسك مسك ከሚባለው ሽቶ እጅግ በጣም አጥየብ እጅግ በጣም ያማረና የተዋበ የሆነ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ማለት ነው ይሄ አንዱ ነው خلوف የሚለው ከሆዳችን ባፋችን የሚወጣ የሆነው መጥፎ ጠረን ማለት ነው خلوف ይባላል خلوف ይባላል ወደፊት ሼኹ ያብራሩታል እንመለከታለን በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ خلوف ثاني الصائم فمنኛ የሆነ ሰው ያፉ መጥፎ ጠረን አጥየቡ እጅግ በጣም ጥሩ የሆነ ነው ያማረ ነው عند الله الله ዘንድ ሰዎች ጋር ግን ምንድነው مستقر ነው እጅግ በጣም የሚጠላ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ነው ሚረህ ሚስክ የሚባለው የሽቶዎች ሁሉ ዋና ማለት ነው ከሱ ሽታ እጅግ በጣም ያማረና የተዋበ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ይሄ አንዱ ነው ሁለተኛው وتستغفروا لهم الملائكه መላእክቶች ለዚህ ኡማ استغفار ያደርጋሉ አላህ Subhanahu Wa Ta'ala ምህረት ይጠይቃሉ ለዚህ ኡማ መላእክቶች حتى يفطروا እስከሚያፈጥሩ ድረስ ማለት ነው እስከሚያፈጥሩ ድረስ መላእክቶች አላህ Subhanahu Wa Ta'ala ምህረት ይጠይቃሉ ለወንጀላቸው ይቅርታ አድርግላቸው እያሉ አላህ Subhanahu Wa Ta'ala ይጠይቃሉ መላእክቶች ማለት ነው ይህም የዚህ ኡማ መለያ ነው ማለት ነው ሁለተኛው ይሄ ነው ሶስተኛው ከአምስቱ ማለት ነው ويزين الله كل يوم ويزين الله الله Subhanahu Wa Ta'ala يوبل كل يوم እለት በእለት ማለት ነው ጀነተው ጀነቱን አላህ Subhanahu Wa Ta'ala እንድትዋብ ያደርጋታል ويزين الله الله عز وجل እንድትዋብ ያደርጋታል كل يوم እለት በእለት ማለት ነው ጀነተው ጀነቱን አላህ Subhanahu Wa Ta'ala እለት በእለት እንድትዋብ ያደርጋታል ويقول كذا الله ይላል يوشك ይቀርባሉ عبادي الصالحون ደጋግ የሆኑት ባሮቼ ይቀርባሉ አይልቁ ሊጥሉ عنهم ከነሱ المؤونة የዱንያን ጣጣ ማለት والأذى ዱንያ ላይ የሚያውካቸውን ነገር ሁሉ የሚጥሉበት ጊዜ ይቀርባል ويسير إليك ወዳንቺ የሚመለስበት ጊዜ ይቀርባል ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይላታል ማለት ነው ጀነትን كل يوم እለት በእለት ማለት ነው ያው በረመዳን ማለት ነው ጀነተሁ ጀነቱን ውብ ያደርጋታል አላህ Subhanahu Wa Ta'ala ማለት ነው ويزين الله كل يوم ጀነተሁ ይሄ ሁሉ ምንድነው በረመዳን ይችቁማ የተሰጠቻቸው የሆኑ ባህሪዎች አምስት ባህሪዎች አሉ ይሄ ሶስተኛው ነው ሌሎች ኡማዎች ያልተሰጧቸው የሆኑ ማለት ነው እነኚህን አምስቶቹ ማለት ነው ሶስተኛው ምንድነው ويزين الله كل يوم ጀነተሁ ረመዳን ውስጥ እለት በእለት አላህ عز وجل ጀነትን ውብ ያደርጋታል ከዛም ወይቁል ይላል ዩሺኩ ይቀርባሉ ዒባዲ ባሮቼ الصالحون ደጋግ የሆኑት ባሮቼ ይቀርባሉ አጅልቁ ሊጥሉ ማለት ነው عنهم ከነሱ المؤونة ዱንያ ላይ ያለን ጣጣ ማለት ዱንያ ላይ ያለን ጣጣ የሚጥሉበት ጊዜው እየቀረበ ነው ወልአዳ ዱንያ ላይ ያሉ እውከቶችንም ويسير إليك ወዳንቺ የሚመለስበት ጊዜ ይቀርባል እያለ አላህ عز وجل ይናገራል ዱንያ ላይ የአላህ ደጋግ ባሪያዎች ሲኖሩ ብዙ ጣጣዎች አሉ يعني مؤونة الدنيا وتعبها وأذاها نعم ያን ሁሉ የሚጥሉበት ጊዜው እየቀረበ ነው ያለው ወዳንቺ የሚመለስበት ወደ ጀነት ማለት ነው ይሄ ሶስተኛው ሲሆን አራተኛው وتصفد فيه በረመዳን ውስጥ ይቀፈደዳሉ መረደቱ الشياطين ከሰይጣን አመፀኛ ኃይለኛ የሆኑት ሰይጣኖች የሚቀፈደዱበት ወቅት ነው ረመዳን ማለት ነው فلا يخلصون አይደርሱም الى ما كانوا ወደነበሩበት يخلصون ይደርሱ ወደነበሩበት ኢለይሂ ወደዛ ነገር ማለት ነው في غيره ከረመዳን ውጭ ባለው ማለት ነው ከረመዳን ውጭ ባለው አላማቸውን ያሳካሉ ሰይጣናቶች ማለት ነው በረመዳን ውስጥ ግን ከረመዳን ውጭ ያሳኩት የነበረውን ማሳካት አይችሉም እንዳይችሉ ይቀፈደዳሉ በሰንሰለትና በተለያዩ ካቴናዎች ማለት ነው የሚቀፈደዱበት የሆነ ወር ነው አይናም ይሄ አራተኛው ነው ማለት ነው አምስተኛው መጨረሻው ويغفر لهم ለነርሱም ይቅርታ ይደረግላቸዋል في آخر ليلة ለሊቷ መጨረሻ ላይ ምህረት ይደረግላቸዋል የለሊቷ መጨረሻ የምትባለው يعني في آخر ليلة من هذا الشهر ማለት ነው ረመዳን ለሊቱ መጨረሻ ላይ ማለት ረመዳን መጨረሻ ላይ
ረመዳን መጨረሻ ላይ ረመዳን ሙሉ ረመዳን ስራ ሰርተው መጨረሻ ላይ ይቅርታ ይደረግላቸዋል ማለት ነው ምክንያቱም ወደፊት መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ሊጠይቋቸው ويغفر لهم في آخر ليلة ሌሊቷ መጨረሻ ላይ ምህረት ይደረግላቸዋል ይሄ አምስተኛው መለያ ነው قيل تبالا يا رسول الله يا الله መልእክተኛ ሆይ ተባሉ أهي ليلة القدر እቺ ليلة القدر ነችን የሰው ልጆች በረመዳን መልካም ስራ ሰርተው ረመዳንን ጾመው ኢማንን واحتسابا نعم መስፈቱን በተሟላ መልክ ረመዳንን ጾመው طيب ይቅርታ የሚደረግላቸው في آخر الليلة ليلة መጨረሻ ላይ የሚባለው قيل يا رسول الله أهي ليلة القدر ليلة القدر ነችን አሏቸው قال መልእክተኛው عليه الصلاة والسلام ምን አሉ لا አይደለም ليلة القدر አይደለችም ማለት ولكن العامل ነገር ግን ስራ የሚሰራ ሰራተኛ ስራ የሚሰራ إنما يوفى أجره ክፍያውን ዋጋውን ምንዳውን የሚከፈለውና የሚሰጠው إذا قضى عمله ስራውን ሰርቶ ሲጨርስ ነው አሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ማለት ነው ለይለቱል ቀድር እንግዲህ ረመዳን ውስጥ አንድ ሌሊት ብቻ ነች ለይለቱል ቀድር የምትባለው አንዷ ነች መጨረሻዎቹ አስሮቹ ውስጥ የምትገኝ 21 ሊሆን ይችላል 23 25 27 29 نعم على كل حال አንዷ ሌሊት ነች ያቺ ለይለቱል ቀድር ነችን ሲሏቸው አይደለም አሉ ولكن العامل انما يوفى اجره اجر የሚከፈለው የሚሰጠው اذا قضى عمله ስራ ሰርቶ ሲጨርስ ነው ስለዚህ ይሄ ማለት ምንድነው رمضان يعني في هذا الشهر المبارك في اخر ليله ማለት እዚህ ረመዳን መጨረሻው ላይ ማለት ነው ጾመው ሌሎችንም ኢባዳዎች ሰርተው ረመዳን መጨረሻ የሚያጠናቅቁበት ሌሊት ላይ እዛ ላይ ነው ለወንጀላቸው ምህረት የሚደረግላቸው በማለት የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ተናግረዋል ይህ ሐዲስ رواه البزار والبيهقي بزارنا البيهقي ዘግበውታል وابو الشيخ የተባሉትን في كتاب الثواب كتني كتاب ላይ واسناده ضعيف جدا لله الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى سنده እጅግ በጣም ضعيف ነው ብለዋል لكن لبعضه ነገር ግን ይሄ ሐዲስ ያዘላቸው ለሆኑት መልእክቶች ከፊሎቹ ሸዋሂዱ የሚያጠናክራቸው ሷሂሁን ትክክለኛ የሆኑ የሚያጠናክሯቸው በሌላ ዘገባዎች መጥተዋል كذلك حديث بتملكته الشيخ الألباني حديث ضعيف بلوتال في ضعيف الترغيب والترهيب كتاب لي ضعيف بلوتال ግን እዚህ حديث ያሉ መልእክቶች ከፊሎቹ ሷሂህ የሆነ ሐዲስ የሚያጠናክራቸው አለ ማለት الشيخ محمد ابن صالح العثيمين رحمه الله تعالى من لالو إخواني والموتي هو يلال هذه الخصال الخمس إنني أمس يهونو بحري وشار بذل الحديث يتنقروا يهونو أمسو ادخرها الله لكم الله لن ننسى يا دلبات شونات شوال ادخرها الله لكم الله لن ننسى يا دلبات شونات شو وخصكم بها الله سبحانه وتعالى ان انتن ينتلباتكم ناتشوال وخصكم الله نتلباتكم بها بالنسو ان انتن من بين سائر الامم كللوتو اموات مالتنا ليلوتو اموات يالتاتشو يهونو امس ባህሪዎችን ለእናንተ በመስጠት الله عز وجل እናንተን የለየበት ነው ከሌሎቹ ኡማዎች አሉ ومن الله سبحانه وتعالى يلقسባቸው ናቸው عليكم በእናንተ ላይ ليتمم بها عليكم النعمه ليتمم الله سبحانه وتعالى يمالذن بها በእነኚህ በአምስቱ ባህሪያቶች عليكم በእናንተ ላይ النعمه የተለያዩ ጸጋዎችን ማለት ነው وكم لله عليكم من نعم وفضائل وكم لله الله سبحانه وتعالى ስንትና ያለው عليكم በእናንተ ላይ من نعم የዋለላችሁ በርካታ ጸጋዎች ስንትና ስንት ናቸው ቁጥር ስፍር አላቸው የላቸውም ነው وكم لله ለአላህ ስንት ነው ያለው عليكم በእናንተ ላይ من نعم በርካታ ጸጋዎች የዋለላችሁና وفضائل የተለያዩ ትሩፋቶችን ማለት ነው كما قال تعالى كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله الله سبحانه وتعالى عندي بلون دقلته له كنتم هنا تشهاللات خير أمة كهزبوش هلو بلاش هنا تشهال
ይህን የቁርአን አንቀጽ በተመለከተ አላህ Subhanahu Wa Ta'ala ያወረደበት ይላሉ ከፊል ሙፈሲሮች እንደሚናገሩት لما قال اليهود للمسلمين አይሁዶች ለሙስሊሞች ባሉ ጊዜ نحن افضل منكم እኛ ከናንተ በደረጃ እንበልጣለን አሉ አይሁዶች ለሙስሊሞች وديننا خير مما تدعوننا إليه እኛ ያለንበት ድል እምነት በደረጃ ይበልጣል እናንተ ጥሪ ከምታደርጉልን እምነት ይልቅ የኛ እምነት በደረጃ ይበልጣል ብለው አይሁዶች ሙስሊሞችን አናግረዋቸው ነበር ማለት ነው አይሁዶች ምናሉ አይሁዶች እኛ በደረጃ እንበልጣለን ከናንተ አሉ እኛም ያለንበት እምነት እናንተ እስላምን ተቀበሉ ያላችሁ ጥሪ ያደረጋችሁ አይደለም እናንተ ካላችሁበት እምነት የኛ እምነት ይበልጣል ብለው ተናግረው ነበርና አላህ عز وجل ይህን ቁርአን አንቀጽ አወረደ ይላል ምን ሚለው ኩንቱም خير امه ከህዝቦች ሁሉ በላጮች ሆናችኋል ከህዝቦች ሁሉ በላጮች ሆናችሁ اخرجت للناس ለሰው ልጆች ከተገለጹ ህዝቦች ሁሉ እናንተ በላጮች ሆናችሁ ማለት ነው ለሰው ልጆች ከተገለጹ ማለት اخرجت ማለት اي اظهرت يعني أي ما أخرج الله للناس أمة خيرا من أمة محمد صلى الله عليه وسلم مالتنا الله سبحانه وتعالى على وطم قلت على درجم لسوج أمة هزبوت قلت على درجم خيرا بدرجة يقولون من أمة محمد صلى الله عليه وسلم كنبي عليه الصلاة والسلام أمة ملك يهينه يتفلقوا أخرجت ملك بمعنى أظهرت للناس لسوج كتجلسوا هزبوت هلو إن أنتن الله بلا أدرجواتها بمن مكنايات تأمرون بالمعروف بملكام نجر تعزلاتهن بملكام نجر سبحان الله يتي أمة خيرية لسول الجوج كتجلسوا هزبوش هلو بدرجة يمتبلتو بملكام نجر اسكالو ليش درسنا يا ملكام هلو ملكام دقمو يتوحيد قدين يا ملكام هلو ملكام مالك يتوحيد قدينو بتوحيد اسكالو لي درس نعم وانو ينقروت هلو وانا قلتو توحيد رونا مالكم تأمرون بالمعروف فملكام نجر تازالاتو وتنهون عن المنكر ككفو نجر تكلكلالاتو إيه هذا وتنهون عن المنكر يمنكر كل منكر يكفو له كفو له مالك يا بدعة قدام بدعا يميوذ ما عذرا يشرك قدام يا منكر يكفو له كفو له مالك يشرك قدام شرك يميوذ دريونه منكر مدفو نجر كفو نجر أيدين توحيدين يميودادر ملكام نجارم يلم سننزل قطر عند الأمر بالمعروف والنهي عن المنكر إمي لوس إمي قبل توحيد النام شرك نومالت يتولدوش وده توحيد قري ما درجن أقومو كشرك ما كلكلن أقوارتو خيريا ما جني تيجلم أبدا ما جني تيجلم تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله فاللهم تامن الله بالله سبحانه وتعالى تامن الله የሚለውን ሼኹ ጥቆማ አደረጉ ሼኹ ባለፈው ኢማሙ አህመድ የዘገቧቸውን ሐዲሶች አምስት ባህሪዎች ለዚህ ኡማ የተሰጡ የሆኑ ሌሎቹ ኡማዎች ያልተሰጧቸው የሆኑ በረመዳን ለዚህ ኡማ የተሰጡ የሆኑ አምስቶችን ሼኹ ሊያብራሯቸው ነው ማለት ነው الخصلة الأولى يمجمّر وخصلة إلى مكنياتهم هذه الخصال الخمس بلوات الله لنا أنت يا دل بلاتشو يهون كلمة أموت إن أنت الله سبحانه وتعالى يلي يباتشو يهون ونتبوشناتشو ونني أمسو يميلون عندي باند الأبرار واتشون ومالتنا الخصلة الأولى يمجمّر وبهري إن خلوف فم الصائمين ومن يهون سو أفلي المدفطران خلوف مالت أران مالتنا فمالت أفنو الصائمين أطيب عند الله سبحانه وتعالى ذن الجيب بتان يتوابنو من ريح المسكي كمسك شتا مالت إن حديث بتملكته أخرجه البخاري ومسلم نعم إمام البخاري إمام مسلم ذكره الجن بدون تخصيصه بهذه الأمة بدت أمة يتجدب نوبلو على له ومن يهون سو كافو يميوت أو طرم الله زل مسك كمي بالو شتو الزيق بتأم يتوابنو بتأم يامارنو يميلو بخاري مسلم يعني حديثنا صحيح هنا مالته لذنو هي حديث قدم يجينو حديث أبي هريرة إمام أحمد إذا قبل ضعيف نو نجر كن كثيرو تو أوس ويالوت ملكو كثيرو تو صحيح هنا هذا
ጸንተዋል ተረጋግጠዋል የሚለው ጾመኛ የሆነ ሰው ካፉ የሚወጣው መጥፎ ጠረን አላህ ዘንድ ሚርሂል ሚስክ እጅግ በጣም አጥየብ ነው የሚለው ተነግሯል ማለት ነው። ሶሒህ በሆነ ሐዲስ ቡኻሪ ሙስሊም ያለ ሐዲስ ነው። ነገር ግን ቢዱን ተኽሱሲ ቢሃዲሂ ኡማ በዚህ ኡማ ብሎ የሚገድብ ነገር የለውም ማለት ነው። والخلوف خلوف بلو مالت بضم الخاء خو بلا نو مالتنا أو فتحها وين خاء بلا لا خلوف فم الصائم وين خلوف فم الصائم مالت يتلال مالتنا خاء بتملكته بضم من باب النشلال بفتح من باب النشلال مالتنا والخلوف بضم الخاء أو فتحها تغير رائحة الفم عفوس يال شتا مكيرون عفوس يال شتا مكيرو من يبالال خلوف يبالال مالتنا متنو مكيرو تغير رائحة الفم عفوس يال شتا قرن مكيرو عند خلو المعيدة يتولد هود جلسنا بميون جزي بعده بميون جزي من الطعام كما جمالت معيدة አንጀታችን ጨጓራችን ሆዳችን ማኢዳ ሆዳችን አንጀታችን ከምግብ በሚያገል ጊዜ ባፋችን መጥፎ የሆነ ሽታ ይወጣል። ይሄ የሚወጣው ሽታ ወሄ እርሷይ ሽታ ራኢሐቱን ሽታ ነች ሙስተክራሃቱን እጅግ በጣም የምትጠላ የሆነች عند الناس በሰዎች ጋር የምትጠላ የሆነች ሽታ ነች። ካንዲ ጾመኛ አፍ ውስጥ መጥፎ ጠረን ቢወጣ እጎኑ ያለ ሰው አፉን ያፍን ይችላል። ለምን ሰው ጋር የተጠላ የሆነ ሽታ ስለሆነ ማለት ነው። تغير رائحة الفم عند خلو በሚያገል ጊዜ ባዶም ይሁን ጊዜ المعيدة ሆድ ማለት ነው ወይ አንጀት ማለት ነው من الطعام ከምግብ وهي رائحة ሽታነት مستكرهة يمتطلع يونس عند الناس سوت غرا لكنها ነገር ግን عند الله سبحانه وتعالى ዘንድ اطيب እጅግ በጣም ጥሩ የሆነ ሽታ ነው من رائحة المسك مسك ከሚባለው ሽቶ እጅግ በጣም ያማረ የሆነ ሽታ ነው አላህ سبحانه وتعالى ዘንድ ማለት ነው لانها ለምን እቺ ከጾመኛ ከሆነው ሰው አፍ የሚወጣ የሆነው መጥፎ ጠረን ناشئة يتفترت نشنا عن عبادة الله سبحانه وتعالى كما جزاتنا وطاعته الله كما تعزز يمنت لهنا انظروا يا ذو الله سبحانه وتعالى نونا الله يتجزانه بارو مالتنا ومن يوم مالتنا ስለዚህ አላህን ሲገዛና አላህን ሲታዘዝ ሆዱ ባዶ ሲሆን ከምግብ ያን ጊዜ መጥፎ የሆነ ጠረን ይወጣልና አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ እጅግ በጣም ትልቅ ደረጃ ያለው አጥየብ እጅግ በጣም ተወዳጅ ጥሩ የሆነ ያደረገው ለዚህ ነው ማለት ነው። ወኩሉ ማ ነሻ ማንኛውም ነገር ነሻ የተፈጠረ የሆነ የተገኘ የሆነ ማንኛውም ነገር አን ኢባደቲሂ አላህ Subhanahu Wa Ta'ala ከመገዛትና ወጣዓቲሂ አላህን ከመታዘዝ የመነጨ ማንኛውም ነገር ይላል فهو محبوب عنده سبحانه وتعالى الله سبحانه وتعالى ዘንድ እጅግ በጣም ተወዳጅ የሆነ ነገር ነው ይላል። አላሁ አክበር ማንኛውም ነገር አላህን ከመገዛትና አላህን ከመታዘዝ የመነጨ የተገኘ የተፈጠረ ማለት ነው። وكل ما نشأ ማንኛውም የተፈጠረ የተገኘ ነገር عن عبادته الله سبحانه وتعالى ከመገዛትና وطاعته አላህን ከመታዘዝ فهو محبوب እጅግ በጣም ተወዳጅ ነው عنده الله سبحانه وتعالى ዘንድ سبحانه يعوض عنه الله صاحبه የዚህን ባለቤቱን አላህ ይከፍለዋል ما هو خير መልካም የሆነ ነገር ይከፍለዋል ወይም ለውጥ ይሰጠዋል ማለት ነው። ማንኛውም ነገር ዒባዳን በመስራት ወይም አላህን ስንታዘዝ የሚገኝ ነገር አላህ ዘንድ ተወዳጅ ከዒባዳ የሚመነጭ ነገር በዒባዳ ምክንያት የሚመጣ ነገር አላህ ዘንድ ተወዳጅ ነው። ስለዚህ يعوض عوض ማለት ነው አላህ ለውጥ ይሰጣል عنه ከዚህ صاحبه ይህን ባለቤቱን ማለት ነው ما هو የሆነ ነገር خيرun እጅግ በጣም በላጭና የተሻለ የሆነን وافضل በደረጃ ብልጫ ያለውን واطيب ጥሩ የሆነ ነገር አላህ ይሰጣል ማለት ነው። ምክንያቱም ይህን ጾመኛ ከሆዱ ባፉ መጥፎ የሆነ ሽታ የሚወጣው መጥፎ የሆነ ጠረን የሚወጣው አላህን እየተገዛ ነው። አላህ ነው ጾም ያለው አላህን እየታዘዘ ነው። ስለዚህ ለዚህ አላህ ዒወድ ይሰጠዋል። ምንድነው ዒወዱ?
طورو يهونا شتا اندوان أدرقوت على الله سبحانه وتعالى ذنب مالتها الله أكبر ألا ترون أتملكة من إلى الشهيد ولا شهيد أتملكة من إلى الشيخ رحمه الله تعالى ألا ترون أتملكة من إلى الشهيد شهيد ولا هو نسو الذي يا شهيد قتل يتجدل هنا في سبيل الله بالله سبحانه وتعالى من قال الله يمجدل ودهونه شهيد أتملكة من ألا ترون إلى الشهيد الذي قتل في سبيل الله يريد يمشاتهن أن تكون كلمة الله يا الله كلمة لا إله إلا الله اندتهن هي العليا إرصاء يبلاي اندتهن بلو بالله من قال الله يمجدل هنا شهيد أتملكة من إلى الشيخ بالله من قال الله بالله من قال يا الله كلمة يبلاي اندتهن بلو يمجدل هنا شهيد أتملكة منه يأتي يميمتا مهون يوم القيامة كما كان يميمتا مهون وجرحه قسل مالتنا يتعب أي يسيل أي يفسس مال دم أي يفسس مالتنا قسل بجهر الله يتوقع يهونه قسل كما كان دم يفسس يمتال مال دم يفسس يمتال كما كان مالتنا سبحان الله تملكت بالإسلام لي إسلام يبلاي لما أدرك كلمة لا إله إلا الله يبلاي لما أدرك توحيد يبلاي لما أدرك በካፊሮች ሰይፍ ጦር የተወጋ የሆነ ሙስሊም ሰው ይሄ ሸሂድ ማለት ነው የቂያማ ቀን ይመጣል ቁስሉ يسعب ايسيل እየፈሰሰ ደም እየፈሰሰው ማለት ነው لونه ይሄ ከቁስሉ የሚፈሰው የሆነው ደሙ لون الدم ከለሩ ማለት ነው لون الدم የደም ከለር ነው وريحه የዚህ የደሙ ሽታው ግን ريح المسك የሚስክ ሽታ ነው ሱብሃንአላህ የሚፈሰው ከሰውነቱ የቂያማ ቀን ሲነሳ شهيد هنا سو يقصلو دم እየፈሰሰ ይመጣል ከለሩ ደም ነው ነገር ግን ሽታው ግን ريح المسك ነው الله اكبر يا مسك ሽታ የሆነ ማለት ነው وفي حج ላይ በተመለከተም يباهي الله الملائكه الله سبحانه وتعالى ملائكه ጋር مفاخره ያደርጋል يعني يظهر ويثني عليهم نعم عندهم ملائكه الله سبحانه وتعالى حج የሚያደርጉ ሰዎችን ያወድታቸዋል ትልቅ ደረጃ እንዳላቸው ለመላእክቶች ይገልጽላቸዋል ማለት ነው وفي الحج حجን በተመለከተ يباهي ማለት بمعنى ይፈካከራል ማለት ነው يفاخر ويظهر ግልጽ ያደርጋል ويثني ያወድታል الله سبحانه وتعالى ማን ሁጃጆችን ማን መላእክቶች ጋር ማለት መላእክቶች ጋር الله ሁጃጆችን ያወድታቸዋል ትልቅ ደረጃ እንዳላቸው ግልጽ ያደርግላቸዋል ለመላእክቶች ማለት ነው بأهل الموقف عرف على يميكم سوات بتملكة مالك فيقول الله سبحانه وتعالى يلان سبحانه انظروا لملائكة من الله تملكتوا إلى توال إلى عبادي هؤلاء إنني عرف علي يقوم لو نتبارك تملكتوا إلى توال لا ملائكة ملكنا الله سبحانه وتعالى جاءوني إلي قامتوا يلان شعثا أوراتشو يتبتتنهنون ምክንያቱም ሐጅ ላይ ያሉ ሰዎች ጸጉራቸው متفرق ይሆናል من عدم غسل الرأس كما هو عادة المحرمين إحرام ያደረጉ ሰዎች ልምዳቸው ምንድነው ለጸጉራቸው ግምት አይሰጡም ማለት ነው በኢባዳ ስለሚወጠሩ ማለት ነው ስለዚህ ሹዕተን የሚለው ጀምዑ አሽዓት ማለት وهو متفرق شعر الرأس ማለት ራሱ ላይ ያለው ጸጉር የተበታተነ ሲሆን አሽዓት ይባላል ማለት ስለዚህ ሹዕተን ጸጉሮቻቸው ራሳቸው ላይ ያሉ ጸጉሮች የተበታተኑ ሆነውና ጉብራን ሰውነታቸው አቧራማ ሆኖ ማለት ነው አቧራማ ሆነው ጉብራን የሚለው ጀሙዕ አግበር وهو الذي التصق الغبار بأعضائه አቧራ ከሰውነቱ ላይ የተለጠፈበት የሆነ ማለት ነው ሰውነታቸው አቧራማ ሆኖ ምክንያቱም በእግራቸው ነውና የሚንቀሳቀሱት ማለት ነው እነኚህን አትመለከቱም ምን በማለት መላእክቶችን አላህ Subhanahu Wa Ta'ala ሙፋኸራ የሚያደርግበት ወቅት ነው አረፋ ማለት ነው رواه احمد امام احمد يذكروا وابن حبان ذكروታል في صحيحه صحيح ሆነው ሐዲሳቸው ላይ صحيح بشواهده ሌሎች መረጃዎች አሉ ሐዲሱ በነዛ በኩል صحيح ይሆናል ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى أخرجه أحمد وابن حبان من حديث أبي هريرة رضي الله عنه وإنما كان الشعث إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى وإنما كان الشعث شعث هنال شعث برمانة راس لا يالي الصغر مبتاتنو مالتنا يتبتات قلوهنو صغراتشو مالتنا
ይሄ محبوبا الى الله تعالى الله سبحانه وتعالى ذن ተወዳጅ የሆነው في هذا الموطن እዚህ ቦታ ላይ عرفه ላይ ማለት ሁጃጆች عرفه ላይ በሚቆሙ ጊዜ ማለት ነው وانما كان الشعث የፀጉር መበታተን መጎሳጠል የሆነው محبوبا ተወዳጅ የሆነው الى الله تعالى الله سبحانه وتعالى ذن في هذا الموطن እዚህ ቦታ ላይ لانه ناشئ ይሄ ነገር የተገኘና يتفتر يتكثف ስለሆነ ነው عن طاعة الله عز وجل الله سبحانه وتعالى ከመታዘዝም የመነጨና የተገኘ ስለሆነ ነው ይው باجتناب محظورات الإحرام አንድ ሰው ኢህራም ካደረገ በኋላ የሚከለከላቸው ነገሮች አሉ እነዛን ከመራቃቸው የተነሳ በዚህ ምክንያት የተፈጠረ ነገር ስለሆነ ነው የፀጉራቸው መበታተና መጎሳቀል ማለት ነው ምክንያቱም ሙህሪም የሆነ ሰው የሚርቃቸው ነገሮች አሉ محظورات الإحرام يبالو أن سو إحرام تدرج بحالا كل يهونو لفتماتو ما يفكروا لتنقروا كانوا كان نزا بمراقاتو مكنايتنا والنار وترك ترفه قنطوتنم كما تواتشو يمنت أسله هنا مالتنا حج لا جالو سووش نعم قنطوت يلاتهم ترفه مالت قنطوت مالتنا بدلوت من رأي فلقهم لعبادة يمتو سلهونو ለፀጉራቸው ግምት አይሰጡትም ማለት ነው ፀጉራቸውን በተመለከተ የተከለከሉት ነገሮች አሉ መቆረጥ አይችሉ መላጨት አይችሉ ከኢህራም እስከሚወጡ ድረስ ማለት ነው ያን ጊዜ ብዙ ችግሮች ይፈጠራሉ ማለት ነው ብዙ ችግሮች ይፈጠራሉ ስለዚህ ፀጉራቸው ምን ይሆናል የተበታተነ ይሆናል ስርዓት በያዘ መልክ አይቀመጥም ማለት ነው ይሄ ነው ማለት ነው አላህ ዘንድ ተወዳጅ እንደሆነ ያደረገው እዚህ ቦታ ላይ لانه ناشئ عن طاعه الله اللهم كمتازز የተገኘነውና عز وجل باجتناب بمراك محظورات الاحرام ላይ ክልክል የተደረጉ ነገሮችን በመራቅና وترك ترفه ቅንጦትን ከመተው የመነጨ ነውና ይላሉ نكتفي بهذا المقدار هذا والله اعلم وصلى الله وسلم على نبينا